واڈیلا صاحب، اول و مبارک بی کہ شما وت ڈنا دراتکگے و شما وتی سنگتانی ہم یل دئیگا پہ جہد کنگے۔ شما اے بلاہیں یک جہدے شروع کتگا و اے جہد ءِ ثمرہ شما جیل ہم دیت اور گوادر ءِ مہلوک ءَ آئی ءَ را شما چے پیغام دے؟ درستاں چہ پیش من گوادر ءِ مات، گوار، کماش و چکاں سلام پیش کناں کہ آیاں نی یکجہتی اور اتحاد ءَ نہ صرف آیانی جہد ءَ پہ کسیں گوادر ءَ، بلکیں آیانی جہد ءَ مرچی تیوگیں بلوچ راج چارگیں اور تیوگیں بلوچ راج انشاءاللہ باز نزیک گوادر ءِ عوام ءِ تقلید ءَ کن و اتحاد و یونٹی ءِ نیما رو۔ و درد منا ہمے بیتا کہ جمہوری دور ءَ، جمہوریت ملک ءَ گوشاں، مات و گوہرانی سرا تشدد، اے پرامنیں مئے جدوجہد بیتا، آئی ءِ سبوتاژ کنگا پہ مات گوہرانی سرا تشدد و لوگانی کسیں دریگ و دروازگاں پروشگ و مخلوق ءِ مال و مڈی ءَ پلگ و اے تاریخ ءَ اولی رندے بیتا۔ مخلوق ءِ یکجہتی ءَ پیشا اے گوشگ بیتا پاکستان ءَ کہ مخلوق کسے تشدد ءِ نیما رو، مخلوق کسے جلاؤ گھیراؤ ءِ نیما رو، مخلوق کسے آس جاہ حملہ کن، بلے تاریخ ءَ اولی رندے بیتا فورسزاں کسے مخلوق ءِ گاڑی پروشتگاں، مخلوق ءِ موٹر سائیکل سوتکگاں، مخلوق ءِ لوگا پترتگاں، یعنی سور تک دزتگاں۔ ایشی ءِ جستا تاریخ اشاں چہ کن اور ایشی ءِ ذمہ دار، ہما کہ ذمہ دار اَں، آیاں مخلوق نی شری ءَ زان اور آ مردم کہ گاڑیانی توکا نشتگاں، وتی براتانی لوگانی نشاندہی کتگے، آیاں کہ دبوکا جتا بیتا، دو مردم بیتگاں، آیاں تیوگیں گوادر ءِ عوام بی نی پجا کاری کہ گاڑیانی توکا نشتا دبوکا جتا بیتگے، مخلوق ءِ لوگانی نشاندہی کتگے، مخلوق ءِ سرا تشدد کنگ بیتا۔ و ما وتی مخلوق ءَ یک رندے پدا سلام دیاں و مخلوق ءَ گوشاں وتی اتحاد و یونٹی ءَ مضبوط بکنے، انگا مضبوط تر بکنے۔ سر، شما جیلا چہ درآیگا چہ رند شمئے لائحہ عمل چی یے؟ شما دیمترا چی کنے و وتی کارکناں چی پیغام دئے؟ شمئے گیشتریں کارکن بھی اے وہدا تقریباً ایف آئی آرزاں یا جیلاں کپتگاں، تو اے حوالہ شما چی گوشے؟ یقیناً ظلم و جبر خلاف کہ جنگ کنے، اے وڑیں حالات مردم سرا کایاں، بلے ما وتی کارکنانی استقامت و بہادری ءَ سلام کناں، وتی عوام ءَ سلام کناں۔ تو گو لائحہ عمل چی بی؟ لائحہ عمل مئے چی اے؟ لائحہ عمل و جدوجہد اے۔ مئے و کسے نہ خفیہ تحریکے بیتا، نہ انڈرگراؤنڈ موومنٹے بیتا۔ مئے شروع روچا چے بیتا کہ ما پیسفل مردمیں۔ و منا یک افسوزے بی کہ اے صوبہ ءِ وزیر اعلیٰ و حسابا نہ، طاقتوریں شخصیت گوادر ءَ اتکا، آئی ءَ اے گوشتا کہ استیں ایشانی مطالبات و جائز اَں، بلے طریقہ غلط نہ۔ تو لائحہ عمل جست ءَ تو پمیشکا گوشاں۔ و مئے طریقہ ہمے بی، پرچہ ما گوشیں مئے طریقہ صحیح بیتا، حکمرانانی رویہ کسے غلط بیتا۔ مئے طریقہ غلط نہ بیتا۔ اے پرامنیں حوالہ ءَ وتی حقا لوٹگ پیسفل اندازا، اے غلط طریقہ اے۔ بایدیں اے دھمکی کہ مخلوق ءَ دئیگ بیتا کہ صاحب ما دھرنا ادا برداشت نہ کنیں، فلانا برداشت نہ کنیں، اے دھمکی کسے ٹالر مافیا ءَ دئیگ بیتے، اے دھمکی ڈرگ مافیا ءَ دئیگ بیتے، اے دھمکی ہم اے گوشگ بیتے کہ ما دھمکی دئیگ بیتے کہ ادا کسے تذلیل نہ بی چیک پوسٹانی سرا مردمانی۔ اے دھمکی ہمایاں دئیگ بیتے، اے دھمکی ہمایاں دئیگ بیتے کہ بارڈر مافیا ایں کہ مزدوراں چہ، گاڑی والاں چہ 70، 70 ہزار ڈپٹی کمشنر زیرگیں، ہمائی ءَ دئیگ بیتے۔ اے دھمکی عوام ءَ دئیگ مہ بی۔ اور ما ہچ کسی دھمکی ءَ نہ آئیں۔ ما پرچہ آئین ءِ مطابق کاریں، ما وتی حقاں لوٹیں۔ وقتی مئے مطالبات جائز اَں، آیاں قبول کنگ بی۔ و اے دھمکی باید سی ایم ءَ دئیگ بیتے کہ صاحب تو ادا شتا معاہدہ کتا سالے پیسر، تو پرچہ پورا نہ کتا کہ 2 ماہ رند؟ اور چو مہ بی، اے 2 ماہ بی کہ اودا گوادر ءَ گوشگ بیتا۔ اے کہ 2 ماہ چہ رند ادا کسے روڈانی سرا مسلح دستہ گندگ مہ، اے چو مہ بی، ہما 2 ماہ بہ بن کہ معاہدہ مارا گوں سی ایم ءَ کتا۔ سر، شما خاص کر شما یعنی کہ بلدیاتی حوالہ ءَ حق دو تحریک ءَ گوادر ءِ تہا، ڈسٹرکٹ گوادر ءِ تہا بلکہ بلاہیں عوامی مینڈیٹ ءَ رستگ۔ ایشی ءَ چہ رند شمئے گیشتریں ورکر خاص کر کونسلران کہ ہستاں، آیانا ایف آئی آر آں، شما چے سرپد بے؟ آیا شمئے دیم ءَ راہ ءَ رکاوٹ کنگ ءِ واسطہ یا چیئرمین شپ کہ شمئے آئیگا مختلفیں میونسپل کمیٹیز، یو سیز یا ڈسٹرکٹ ءَ ہمایانی دارگ ءِ واسطہ اے سجیں چیز بیتگاں؟ شما چے گوشے حوالہ؟ چہ جواب دا، اے ہمیں ما عجیب ہیں۔ اے بیوقوفاں گوں چہ بلوچ ءَ ایشاں گوشتہ زانے شوانگ ءَ بلوچ مخلوق۔ یعنی کہ تو اے گپاں کنگ ءَ، ایشاں تیوگیں مخلوق سرپد انت۔ پر ما ہر وہد ءَ گوشتہ کہ شوانگ اوں دلوت ءِ دپا نہ بوجے، تولا زان چون دنتانی۔ اے کونسلراں، مطلب حاجی ناصر کلانچی کہ پاتیا کہ سرا آ گرگ بی، پرچا؟ زاہد بندری والا کونسلرے، آ نہ دھرنا ءَ شریک بیتا، نہ حق دو ءِ چیزاں، شپا کسے روگا لوگا چست کنگ بی، صرف اے واسطہ کہ کونسلرے۔ نہ۔ او مئے کونسلر ہمے واسطہ کہ ما عوامی مینڈیٹ ءَ پلیں۔ بلے بگو عوامی مینڈیٹ انچو ما گوشتگا ہر روچا کہ قدوس بزنجو تو وتی معاہدہ پورا نہ کرے، ما چپے چلکیں، عوام بھی چپے چلک بیتے گٹا بھی۔ ہر کسا کسے اے معاہدہ ءِ کسے کوشش کت، عوامی مینڈیٹ ءِ کسے پلگے۔ Thank you, sir.